سرڪار جي آمد مرحبا، دلدار جي آمد مرحبا، آقا جي آمد مرحبا، داتا جي آمد مرحبا، سهڻي جي آمد مرحبا، مڪي جي آمد مرحبا، مدني جي آمد مرحبا، لجپال جي آمد مرحبا، سائين جي آمد مرحبا، مرحبا، مرحبا. آيو ربيع النور وري وري خوشيون ڪنداسين، آيو ربيع النور وري وري خوشيون ڪنداسين، جهومي سدا ڀرپور وري وري خوشيون ڪنداسين. آمد آ پياري جي دلبر دلواري جي، آمد آ پياري جي دلبر دلواري جي، درد ٿي ويا اڄ دور وري وري خوشيون ڪنداسين. آيو ربيع النور وري وري خوشيون ڪنداسين، آيو ربيع النور وري وري خوشيون ڪنداسين. موسم ڪيڏي آ پياري، چمڪ ٿي وئي چوڌاري، موسم ڪيڏي آ پياري، چمڪ ٿي وئي چوڌاري. نور خدا جي آئي نور دنيا ٿي ساري، نور خدا جي آئي نور دنيا ٿي ساري. جيسين هي جان آ پنهنجو اعلان آ، جيسين هي جان آ پنهنجو اعلان آ، جيسين آ زندگي ضرور وري وري خوشيون ڪنداسين. آيو ربيع النور وري وري خوشيون ڪنداسين، آيو ربيع النور وري وري خوشيون ڪنداسين. جڳ ۾ رهندڙ ديوانا ميلاد خاطر مستانا، جڳ ۾ رهندڙ ديوانا ميلاد خاطر مستانا، پيش ڪنداسين يارو جانن جا نذرانا، پيش ڪنداسين يارو جانن جا نذرانا. آقا سان پيار آ ڪيو اقرار آ، آقا سان پيار آ ڪيو اقرار آ، سر ٿي وڃي ڀلي گهور وري وري خوشيون ڪنداسين. آيو ربيع النور وري وري خوشيون ڪنداسين، آيو ربيع النور وري وري خوشيون ڪنداسين. مرسل جي آمد وارا مرڪي لڳايون ٿا نعرا، مرسل جي آمد وارا مرڪي لڳايون ٿا نعرا. انعام ميرالي جهومن عاشق ٿا اڄ سارا، انعام ميرالي جهومن عاشق ٿا اڄ سارا. سدا هر سال ۾ هردم هر حال ۾، سدا هر سال ۾. هر روز محشر اچي بخشرائيندو دلبر، گلزار روز محشر اچي بخشرائيندو دلبر. ڀلاري نبيء جي ڀال جون ڳالهيون، ڀلاري نبيء جي ڀال جون ڳالهيون، آ ته ڪيون ڪي لڄپال جون ڳالهيون، آ ته ڪيون ڪي لڄپال جون ڳالهيون. آمنه جيجل جي لال جون ڳالهيون، آمنه جيجل جي لال جون ڳالهيون، آ ته ڪيون ڪي لڄپال جون ڳالهيون. سچو سبحان الله جي حاضري جا چند آخري منٽ. سرڪار جي آمد. او جيئن پهچي گل ڇٽجو هي، جيئن پهچي گل ڇٽجو هي، يار هتان دلدار هتان اچڻو آ، جيئن پهچي گل ڇٽجو هي، جيئن پهچي گل ڇٽجو، يار هتان دلدار هتان اچڻو آ، جيئن پهچي. زيارت لئي ڇو نه اچو، بي ادبي کان ته بچو. زيارت لئي ڇو نه. جو ذوق خدا راحت جو ہے ذوق خدا راحت جو ہے ذوق خدا راحت جو ہے سڄڻ هتان دلدار هتان اچڻو آ جيئن پهچي گل ڇٽ جو ہے جيئن پهچي گل ڇٽ جو ہے يار هتان دلدار هتان. ۽ انهي کان پوء انشاء الله سرڪار جي جشن ولادت جو هي جلوس هتان کان جلوس روانو ٿيندو جيڪو انشاء الله بچي راهوء کان ٿيندو حافظ سليمان راهوء جي ڳوٺ اتي جا غيور عاشقان رسول مسلمان توهان جو استقبال ڪندا وري اتان کان جلوس جي واپسي ٿيندي انشاء الله. شان ڪري وڌو آ ڪهڙي قبلا هتي مديني ۾ جا اوهان جا ديدار پيا ڪيون صبح جو به اوهان جا ديدار شام جو به اوهان جا ديدار صحابن جي سين اها تمنا هئي حضرت بلال جڏهن مديني جا سائين دنيا تان ظاهري برقعو مٽائي ويا. راهو فقيرو حضرت بلال مديني جي گهٽين ۾ هلي به پيو، ماڻهن کان پڇي پيو، ابا ڪٿي منهنجو محبوب مديني وارو ڪونه ڏٺو، ڪٿي سائينء کي ڪونه ڏٺو. اکين ۾ لڙڪ هن، روئي به پيو، مديني جي بازار ۾ ڪڏهن پڇي، ڪڏهن مديني جي مسجد ۾ پڇي، ڪڏهن ماڻهن کان پيو پڇي، منهنجي مديني جي مير کي ته ڪونه ڏٺو. اهي ماڻهو به رويو ڄڻ پاڻ به رويو ڏي. آخر بلال کي مديني ۾ مزو نه پيو اچي. هاڻي مزي جي جاء ته آهي پر مديني جي مير کي جو نه پيو ڏسي. حضرت بلال مديني کان شام ملڪ ڏي هليو ويو. شام ۾ ڪافي ٽيم رهيو. رات جو خواب ۾ نهاري منهنجي محبوب زيارت ڪرائي فرمايو بلال! اسان جي سڪ ڪونه ٿي لڳئي ڇا؟ اسان کي ياد ڪونه ڪندو آهين ڇا؟ اکين ۾ لڙڪ آڻي روئي اٿي ٿو. شام کان نڪتو آ، هلندي هو ته پنهونء ڏي. مان پيرين پنڌ ڪندياس، جي پيرن هلڻ ڇڏيو ته مان گوڏن ڀر گسندياس، جي گوڏن گسڻ ڇڏيو ته مان ٺونٺين ڀر ٺڙڪندياس، جي ٺونٺين ٺڙڪڻ ڇڏيو ته مان سيني ڀر سرندياس، جي مليا ته ملندياس، نه ته گهري جان جتن تان. شام ملڪ مان مديني پيو اچي، اکين مان لڙڪ لاڙيندو، تاريخ جي ورقن کي کوليو، سڌو مديني ۾ مديني واري سائين جي مزار تي آيو آ، جڏهن مديني جي ماڻهن کي خبر پئي آ، حضرت بلال مديني ۾ آيو آ، ننڍڙا ننڍڙا ٻار پنهنجي مائرن جي جهولين کي چنبڙيو پيا چون، اما! جڏهن مديني جو سائين ويو هو، بلال به ويو هو، اڄ بلال ته موٽي آيو آ، اڃا مديني جو سائين ڪونه موٽيو آ، اکين ۾ لڙڪ لڳا پيا آهن، مديني جي مير جو غلام زارو قطار روئندي روئندي بيهوش ٿي ڪري پيو آ. وڏا وڏا صحابي حضرت ابوبڪر، عمر، عثمان جهڙا چوٽي جا صحابي پيا چون، او بلال! اڄ اها بانگ ٻڌاء جيڪا مديني جي مير جي دور ۾ ٻڌائيندو هئين. چيو قبلا مون کي مجبور نه ڪيو، بانگ ڏئي نه سگهندم. اڳي جڏهن بانگ ڏيندو هوم، مديني واري سائين جو چهرو سامهون هوندو هو. اڄ ڪيئن بانگ ڏيان؟ آقا جا جلوا سامهون آهن ئي ڪونه. حضرت بلال کي جڏهن بلال بانگ ڏئي، نه ڏيندم، ضد ڪري بيهي رهيو، نه ڏيندم. هنن سوچيو ائين ڪونه ڏيندو، وڃو امام. عليڪ يا رسول الله وسلم عليڪ يا حبيب الله. اصول آهي ته مديني واري سائين جي ثنا پڙهجي ۽ توجه ننگر ڏي هجي. هاڻ حافظ چيو آهي ٻه مصرع پڙهون ٿا الله اوهان جي. هردم هر حال ۾ هر وقت ۽ هر دور وري وري خوشيون ڪنداسين ربيع النور وري وري خوشيون ڪنداسين آيو ربيع النور وري وري خوشيون ڪنداسين هر وقت ۽ هر دور وري وري خوشيون ڪنداسين آيو ربيع النور وري. بغداديء جي ڌيء تيري ٿي. سيد جمال شاهه ميگهي درود پاڪ ڏسي ۽ محبوب جي ولادت جو به آهي ان ۾ به توهان کي دعوت.